السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. عزیز دوست آداب عرض ہے اور آپ سب کا دل خير مقدمة اور آپ کا سواگت ہے. أنا عبد الحميد سعد. إن شاء الله نتعلم تعبير جديد من تعبيرات اللغة العربية ونعرف معناها باللغة الأردية والهندية وناخد أمثلة بسيطة عليها. تعبير النهاردة بمعنى يعتبر. يعتبر زي نقولها باللغة الأردية والهندية چلے میرے ساتھ. يعتبر باللغة الأردية والهندية ماننا ماننا. هو يعتبرني أخاه. هو يعتبرني أخاه. وہ مجھے اپنا بھائی مانتا ہے. وہ مجھے اپنا بھائی مانتا ہے. أنت تعتبره عدوك. أنت تعتبره عدوك. تم اسے اپنا دشمن مانتے ہو. تم اسے اپنا دشمن مانتے ہو. أنا أعتبرك والدي. أنا أعتبرك والدي. باللغة الأردية میں آپ کو اپنا باپ مانتا ہوں. میں آپ کو اپنا باپ مانتا ہوں. باللغة الهندية میں آپ کو اپنا پتا مانتا ہوں. میں آپ کو اپنا پتا مانتا ہوں. هو يعتبرني صديقه. هو يعتبرني صديقه. وہ مجھے اپنا دوست مانتا ہے. وہ مجھے اپنا دوست مانتا ہے. ستعتبرني تلميذك. ستعتبرني تلميذك. باللغة الأردية آپ مجھے اپنا طالب علم مانو گے. آپ مجھے اپنا طالب علم مانو گے. باللغة الهندية آپ مجھے اپنا چھتر مانو گے. آپ مجھے اپنا چھتر مانو گے. هل تعتبرني ابنك. هل تعتبرني ابنك. کیا آپ مجھے اپنا بیٹا مانتے ہیں. کیا آپ مجھے اپنا بیٹا مانتے ہیں.